السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله ثم الحمد لله الله ദിവസവും വരാനുള്ള പ്രധാനമായ കാറുകളിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ചെയ്യും. إلى حضرة نبي المصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. إلى حضرة جميع الأنبياء والمرسلين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع أصحاب البدريين وسائر الصحابة كلهم أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة ويس القرن وأمه رضي الله عنهما الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع الأقطاب والأغياث والأولياء والشهداء من لدن آدم عليه السلام
يا يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ, മുഅ്മിനാത്തുകളെ, സഹോദര, നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ടവർക്ക് വേണ്ടി ഒരു ഫാത്തിഹ ഓതി നമുക്ക് ഹദിയ ചെയ്യാം. ഇൻഷാ അല്ലാഹ്. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الله سبحانه وتعالى നാം ഓതിയ ഫാത്തിഹകളെല്ലാം നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ആരൊക്കെയുണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിന്റെ എല്ലാം മിസ്ൽ സവാബ് നൽകി തുടക്ക ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വർഗ്ഗപൂന്തോപ്പാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക. ഇൻഷാ അല്ലാഹ് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പഠിപ്പിച്ചു തന്ന, പറഞ്ഞു തന്ന ഒരു ദിക്റാണ് സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി അദദ ഖൽഖിഹി എന്ന് തുടങ്ങുന്ന ഈ ദിക്ർ. ഈ ദിക്ർ രാവിലെ ആരെങ്കിലും ചൊല്ലിയാൽ ഒരു ദിവസം മുഴുവൻ ദിക്ർ ചൊല്ലിയ പ്രതിഫലം കിട്ടുന്ന മഹത്തായ ദിക്റാണ്. യാ അല്ലാഹ്, എല്ലാവരും ഒരു 3 പ്രാവശ്യം എല്ലാവരും കൂടെ ചൊല്ലുക. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി അദദ ഖൽഖിഹി വറിളാ നഫ്സിഹി വസിനത അർശിഹി ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. الله സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. മീന برحمتك يا أرحم الراحمين. يا الله. ദുആഉൽ കർബ്.
ദുആഉൽ ഖർബ് നമുക്കറിയാം. ഹബീബായ മുത്ത് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം പ്രയാസങ്ങള് പ്രതിസന്ധികളൊക്കെ വരുമ്പോൾ ചൊല്ലിയിരുന്ന ദിക്റാണ് ദുആഉൽ ഖർബ്. നമ്മുടെ വിഷമങ്ങൾ മാറിക്കിട്ടാൻ, പ്രയാസങ്ങളും സങ്കടങ്ങളും ദുഃഖങ്ങളും പ്രതിസന്ധികളും ഒക്കെ നീങ്ങിക്കിട്ടാൻ, തടസ്സങ്ങളൊക്കെ കിട്ടാൻ വേണ്ടി ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 3 തവണ എല്ലാവരും ആത്മാർത്ഥമായി മനസ്സറിഞ്ഞുകൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലുക. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹുൽ അളീമുൽ ഹലീം. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. الله ദുആഉൽ ഖർബിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാ പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രതിസന്ധികളും തടസ്സങ്ങളും എല്ലാം റബ്ബേ നീ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണേ അല്ലാഹ്. ഈ ദിക്റിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും മനസ്സറിയുന്ന റബ്ബേ, അവരുടെ നീറുന്ന വിങ്ങുന്ന പുകയുന്ന പ്രശ്നങ്ങളൊക്കെ അറിയുന്ന റബ്ബേ, ദുആഉൽ ഖർബിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു ഇൻഷാ അല്ലാഹ് ഈ നമ്മൾ ചൊല്ലാൻ പോകുന്നത് ദുആ ഇസ്തിഗ്ഫാർ. ഒരു 33 തവണ എല്ലാവരും അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അസീം, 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 أستغفر الله العظيم، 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 أستغفر الله العظيم،
أستغفر الله العظيم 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 الله ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഇസ്തിഗ്ഫാർ റബ്ബേ നീ ഖബൂലാക്കണം അല്ലാഹ് നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ് ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഞങ്ങളുടെ പാപങ്ങളൊക്കെ നീ പുറത്തു തരണം അല്ലാഹ് ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീം ഇത് നമ്മൾ ചൊല്ലാൻ പോകുന്ന ദിക്റുണ്ടല്ലോ സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാറാണ് സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ ആരെങ്കിലും രാവിലെയും വൈകുന്നേരവും ചൊല്ലിയാൽ പതിവാക്കിയാൽ ഒരുപാട് മഹത്വങ്ങളുള്ള ദിക്റാണ് സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ എന്ന് പറഞ്ഞാൽ പാപമോചനങ്ങളുടെ നേതാവെന്നറിയപ്പെടുന്ന ഇസ്തിഗ്ഫാറാണ് സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ എല്ലാ പാപമോചനങ്ങളുടെയും നേതാവാണ് സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 3 തവണ ചൊല്ലിക്കോളൂ اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت അല്ലാഹുവേ സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഞങ്ങൾ ചെയ്ത എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും ഞങ്ങൾ ചെയ്ത എല്ലാ ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും അല്ലാഹ് നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണം അല്ലാഹ് آمين برحمتك يا أرحم الراحمين إن شاء الله 33 തവണ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തക്ബീരിൽ സ്വലാത്ത് ചൊല്ലിയാൽ എത്രയെത്ര മഹത്തമാണ് അവിടത്തേക്ക് ഒരു സ്വലാത്ത് ചൊല്ലിയാൽ ആണ് നമ്മുടെ ജീവിതത്തിൽ ഏറ്റവും വലിയ നേട്ടം
ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്തുൽ ഹുദൂർ ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 33 തവണ പ്രിയമുള്ളവരെ ഒന്ന് ചൊല്ലിക്കോളൂ. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, സ്വലാത്തുൽ ഹുദൂറിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളെയും റബ്ബേ നീ എടുക്കണം അല്ലാഹ്. ചൊല്ലുന്നവർക്ക് ഈമാൻ സലാമത്താ കൊടുക്കണേ അല്ലാഹ്. മുറാദുകളൊക്കെ നീ ഹസിലാക്കണേ അല്ലാഹ്. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني.
الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الله ഞങ്ങളിൽ ഈ സ്വലാത്ത് സ്വീകരിക്കണം അല്ലാഹ് നീ കബൂലാക്കണം റഹ്മാനേ ഹബീബായ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ് ആ മദീനയിലെത്താൻ റബ്ബേ നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹുവേ നിന്നു വേണ്ടി സമയം ചിലവഴിക്കുന്നത് ആരോഗ്യം ചിലവഴിക്കുന്നത് സമ്പത്ത് ചിലവഴിക്കുന്നത് ലൈക്ക് ചെയ്യുന്നത് ഷെയർ ചെയ്യുന്നത് പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്നത് അല്ലാഹുവേ ഇതെല്ലാം ഹബീബിനോടുള്ള ഇഷ്ക് ധാരാളം ഞങ്ങളുടെ മനസ്സിൽ നീ നൽകണം അല്ലാഹുവേ ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെല്ലാവരെയും നീ ഉൾപ്പെടുത്തണം ഹബീബായ തങ്ങളോട് ശഫാഅത്ത് കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ നീ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനേ ഞങ്ങളിൽ ഇരിക്കുന്നതും ചെയ്യുന്നതും പ്രവർത്തിക്കുന്നതും എല്ലാം അതിനൊരു കാരണമാക്കി തരണേ അല്ലാഹുവേ നിന്നൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ഇരുലോക വിജയം നീ നൽകണം അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ കബൂലാക്കണം റഹ്മാനേ അല്ലാഹുവേ പ്രിയപ്പെട്ട മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ സഹോദരന്മാര് സഹോദരിമാര് അവർ ചെയ്യുന്ന ഓരോ പ്രവർത്തനങ്ങളും റബ്ബേ നിനക്ക് സവാബ് ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ആരൊക്കെയുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിൽ നീ ദോഷം നൽകണേ അല്ലാഹ് ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ പ്രിയമുള്ള സഹോദരന്മാരെ സഹോദരിമാരെ എല്ലാ ദിവസവും രാവിലെ 11 തവണ സ്വലാത്ത് പതിവാക്കുന്നവർക്ക് ഭൂമിയിൽ നിന്ന് ഉയരുന്നതും ആകാശ ലോകങ്ങളിൽ നിന്ന് ഇറങ്ങി വരുന്നതുമായ എന്തെല്ലാം ആഫത്തുകളുണ്ടോ മുസീബത്തുകളുണ്ടോ എന്തെല്ലാം ഷർറുകളുണ്ടോ കണ്ണേറുകളുണ്ടോ നാവേറുകളുണ്ടോ ുള്ളവരുടെ ഉപദ്രവങ്ങളും എന്തെല്ലാം ഉണ്ടോ അതെല്ലാത്തിനും തൊട്ടും കാവല് കിട്ടുന്ന എല്ലാ ദിവസവും 11 തവണ പതിവാക്കുന്നവർക്ക് അത് വലിയ മഹത്വം വലിയ ഉപകാരമുള്ളതാണ് ഒരു 11 തവണ സ്വലാത്ത് നമുക്ക് ചൊല്ലാൻ അല്ലാഹുവേ ചൊല്ലുന്ന പങ്കെടുക്കുന്ന സഹകരിക്കുന്ന സമയം കണ്ടെത്തുന്നവര് ജോലി തിരക്കിനിടയിൽ പോലും അല്ലാഹുവേ നിന്റെ അധികാറുകൾ ചൊല്ലാൻ ഇവിടെ വന്നിരിക്കുന്നവരാണ് കേൾക്കുന്നവരാണ് സഹകരിക്കുന്നവരാണ് അല്ലാഹുവേ നീ വെറുതെയാക്കല്ലേ ഒരുപാട് പ്രതീക്ഷകളോടെ ഒരുപാട് പ്രതീക്ഷകളോടെ പങ്കെടുക്കുന്നവരാണ് അല്ലാഹുവേ നീ വെറുതെയാക്കല്ല റബ്ബേ അല്ലാഹുവേ നീ ഏറ്റെടുക്കണേ റബ്ബേ അവരുടെ മനസ്സിലുള്ള പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രതിസന്ധികളും എല്ലാം അറിയുന്ന റബ്ബേ എല്ലാം നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ് മനസ്സിൽ നീ സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ് മനസ്സമാധാനം നൽകണേ അല്ലാഹ് അവരുടെ ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബ ജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും ആയുസ്സിലും സമയങ്ങളിലും സർവ്വതിലും റബ്ബേ നീ ഖൈറ് ബറക്കത്ത് നീ ഏറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ് സർവ്വ തടസ്സങ്ങളും നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്
ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാ, ഈമാനി സലാമത്താക്കി തരണേ അല്ലാ. അത് കാരണം റബ്ബേ ഹൃദയം ശുദ്ധീകരിക്കാനുള്ളതാണല്ലോ. എല്ലാവരുടെയും ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാ. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس عدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس عدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم
وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك الله നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തും നാരിയ കളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹുവേ സ്വലാത്തും നാരിയയുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാ കാര്യങ്ങളും നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് എല്ലാവിധ ശർറുകളെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ് കണ്ണേറ് നാവ് സിഹ്ർ പൈശാചികമായ ശർറുകൾ സൂയാലുക്കട സൂയകളിൽ നിന്ന് ചതിയന്മാരുടെ ചതികളിൽ നിന്ന് എന്തെല്ലാം കടിവല കെട്ടിക്കൊടുക്കുകളുണ്ടോ റബ്ബേ പങ്കെടുക്കുന്ന ഞങ്ങൾ എല്ലാവരുടെയും എല്ലാം നീ നീക്കി തരണം റബ്ബേ അല്ലാഹുവേ എല്ലാ ആഫത്തുകളും മുസീബത്തുകളും തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടവര് ഭാര്യ മക്കള് മാതാപിതാക്കള് കൂട്ടുകാർ റബ്ബേ എല്ലാവർക്കും റബ്ബേ നീ കാവൽ നൽകണേ അല്ലാഹുവേ നീ കാവൽ നൽകണേ അല്ലാഹ് അടുത്ത് നമ്മൾ ചെല്ലാൻ പോകുന്ന സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ ഒരുപാട് മഹത്വങ്ങളുടെ കലവറയാണ് എല്ലാവരും ചൊല്ലിക്കോളൂ ഒരു 11 തവണ സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ ഒരു തവണ ചൊല്ലിയാൽ തന്നെ 6 ലക്ഷത്തിലധികം മഹത്വമുള്ള പ്രതിഫലമുള്ളതാണ് സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ ഒരുപാട് അത്ഭുതങ്ങളുടെ കലവറയാണ് ആഗ്രഹങ്ങൾ പൂർത്തീകരിക്കാൻ ആവശ്യങ്ങൾ പൂർത്തീകരിക്കാൻ അങ്ങനെ ഒട്ടനവധി കാര്യങ്ങൾക്ക് മഹത്വമുള്ളതാണ് സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ചൊല്ലിക്കോളൂ اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم
اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق نصر الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق الحق بالحق الهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. الله ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ റബ്ബേ ഞങ്ങളിൽ നിന്ന് റബ്ബേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹുവേ സ്വലാത്തുൽ ഫാത്തിഹിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളെയും റബ്ബേ നീ ഏറ്റെടുക്കണേ അവിടെ പ്രതീക്ഷകളൊക്കെ നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ ഉദ്ദേശങ്ങളൊക്കെ നീ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹുവേ നിങ്ങളുടെ എല്ലാവരുടെയും ഇരുലോക വിജയം റബ്ബേ നീ നൽകണം സ്വലാത്തുൽ ഫാത്തിഹിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ജോലിയിൽ അനുഭവിക്കുന്ന പ്രയാസങ്ങള് ജീവിതത്തിൽ അനുഭവിക്കുന്ന പ്രയാസങ്ങള് എല്ലാം നീ നീക്കി തരണം അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മുഴുവൻ ആളുകളുടെയും മനസ്സറിയുന്ന റബ്ബേ സ്വലാത്തുൽ ഫാത്തിഹിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റി തരണേ ജീവിതത്തിന്റെ ഉടനീളം റബ്ബേ നീ ഖൈർ ബറക്കത്ത് നൽകണേ ജോലിയിൽ നീ ബറക്കത്ത് നീ നൽകണേ സമ്പത്ത് റബ്ബേ നീ ബറക്കത്ത് നൽകണേ ഹലാൽ സമ്പാദിച്ച് ഹലാലിലൂടെ ചിലവഴിക്കാൻ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹുവേ സമയങ്ങളിൽ നീ ബറക്കത്ത് നീ നൽകണം آمين برحمتك يا أرحم الراحمين ഇൻഷാ അല്ലാഹ് നാവിന് ചൊല്ലാൻ പ്രയാസമില്ലാത്തതും നന്മ തിന്മകൾ തൂക്കുന്ന മഹ്ശറ മൻസബില് ആ മീസാനിൽ ഭാരമുള്ളതും അല്ലാഹുവിന്റെ ഏറ്റവും പ്രിയമുള്ളതുമായ ദിക്റാണ് സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹി അളീം എന്ന ഈ മഹത്തായ ദിക്ർ ഒരുപാട് പ്രതിഫലമുള്ളതാണ്. നമ്മുടെ ചെറുദോഷങ്ങൾ പൊറുക്കാന്, തിന്മകൾ മായ്ക്കാന്, നിന്റെ സ്ഥാനത്ത് നന്മകൾ ചേർക്കാന്, ഹൃദയം നന്നായി കിട്ടാന് തുടങ്ങി ഒരുപാട് മഹത്വമുള്ള തസ്ബീഹാണ്. ഒരു 33 തവണ ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ചെല്ലാം. ഒരാള് 100 തവണ ഒരു ദിവസം എത്രയോ മഹത്വങ്ങളാണ്, എത്രയോ മഹത്വങ്ങളാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് 33 തവണ നമുക്ക് ചൊല്ലാം. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി
وبحمده سبحان الله العظيم سبحان الله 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 وبحمده سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم الله സ്വീകരിക്കണം റഹ്മാനെ അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണം അല്ലാഹ് آمين برحمتك يا أرحم الراحمين الله سبحانه وتعالى ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്‌ലിസുകളിൽ നമ്മുടെ മജ്‌ലിസ് ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ കൊടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളെയും
ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളായി മുഹിബ്ബീങ്ങളായി അല്ലാഹു സുബ്ഹാനഹു പെരുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസത്തിൽ വരാറുള്ള 500 സ്വലാത്ത് ഞാൻ പോവുകയാണ്. അപ്പൊ ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും നിങ്ങളോടൊക്കെ ഉദ്ദേശങ്ങൾ, ഹലാലായ ഉദ്ദേശങ്ങൾ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിന്റെ കൊണ്ട് ഉദ്ദേശങ്ങളൊക്കെ പൂർത്തീകരിച്ച് പരമാവധി ഉറങ്ങാതെ കിടക്കുന്നുണ്ട് എന്നുള്ളതന്നെ. സൂര്യോദയം വരെ ദിക്റുകളിലൊക്കെ ഇരിക്കുന്നത് പൂർണ്ണമായ പരമാവധി എല്ലാ ആളുകൾക്കും ബന്ധപ്പെട്ട അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവർക്കും ഖൈർ ബറക്കത്ത് എല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വ മലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الحمد لله. അള്ളാഹുവിന്റെ മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് നമുക്ക് തന്ന ആയുസ്, സമയം, ആരോഗ്യം, സമ്പത്ത് എല്ലാം ചെലവഴിച്ചുകൊണ്ട് ദിക്റുകളും ഒക്കെ നമ്മൾ ചൊല്ലി അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. റഹ്മനായ രാജ സയ്യിദായ മാലിക്കുൽ ജബ്ബാറായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ്, ഞങ്ങൾ ചൊല്ലിയ അദ്കാറുകൾ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഇതിന്റെ എല്ലാം മിസ്ല സവാബ് ഹബീബായ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദരീങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് നീ എത്തിക്കണം അല്ലാഹ്. അതുപോലെ മജ്‌ലിസിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകള് അല്ലാഹുവേ, നിങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ഒരുപാട് ആളുകളുണ്ട്. ഉമ്മ മരണപ്പെട്ടവരും ജ്യേഷ്ഠാനുജന്മാർ, അയൽവാസികൾ, ബന്ധുമിത്രാദികള്, കൂട്ടുകാരിൽ പലവരും മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട്. അല്ലാഹുവോട് എല്ലാവരുടെയും ഖബറിൽ റബ്ബേ നിന്നൊക്കെ അവർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാ, അവർ നീ വിശാലമാക്കണേ അല്ലാ, സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാ. അവരെയും ഞങ്ങൾ എല്ലാവരെയും റബ്ബേ നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസ്
ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമയോട് കൂടെ സ്വർഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയതില്ല നീ കബൂലാക്കണം റഹ്മാനെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെയും മനസ്സറിയുന്ന റബ്ബേ, അവരുടെ മനസ്സിലുള്ള എല്ലാ മുറാദുകളും റബ്ബേ നീ നിറവേറ്റി കൊടുക്കണം അല്ലാ. വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും ൊക്കെ നീ റാഹത്തും സമാധാനവും സന്തോഷവും അല്ലാ. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ അഭിമാനത്തോടെ റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് മുന്നോട്ട് പോവാൻ ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹുവേ. നാട്ടിൽ പോകുന്നവർ അറിയിച്ചവരുണ്ട് അല്ലാഹുവേ, നീ ഹൈർ ബറക്കത്ത് നീ നൽകണേ അല്ലാ. യാത്രയുടെ ഉടനീളം റബ്ബേ നീ ഹൈറും ബറക്കത്തും നൽകണം അല്ലാ. കുടുംബത്തോടൊപ്പം റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ കഴിയാൻ, സന്തോഷത്തോടെ ജീവിക്കാൻ നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാ. അവരുടെയും ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും കുടുംബജീവിതം നല്ല ഇമ്പമുള്ള കുടുംബ ജീവിതമാക്കി തരണേ അല്ലാഹു. ദുആ കൊണ്ട് പലവരും പല വിഷയങ്ങളുമായി കൊണ്ട് ദുആ കൊണ്ട് ചെയ്തവരുണ്ട് അല്ലാഹുവേ. ഹലാലായ എല്ലാ ഉദ്ദേശങ്ങളും പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹുവേ. ഞങ്ങളുടെ മനസ്സിനെ നന്നാക്കി തരണേ ഇവരില്ലാത്ത ഇല്ലാത്ത ഒരാളോട് ഉറപ്പില്ലാത്ത വിദ്വേഷമില്ലാത്ത പകയില്ലാത്ത നിഷ്കളങ്കമായ ഒരാളോട് ഉറപ്പില്ല, ഒരാളെ ഗീബത്ത് പറയാത്ത നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളെല്ലാവരും റബ്ബേ നീ മാറ്റി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, കണ്ണേറ് നാവേറ് സിഹ്റ് പൈശാചികമായ ശർറുകൾ സർവ്വ ആഫത്തും തടങ്ങുകൾ കൊടുക്കുകളെല്ലാത്തിനും തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാ. സൂയകളിൽ നിന്ന് ചതിയന്മാരുടെ ചതിയിൽ നിന്നെല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് കാവൽ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബജീവിതത്തിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും മക്കളിലും വീടുകളിലും കച്ചവടത്തിലും ബിസിനസ്സിലെ സർവ്വ കാര്യങ്ങളും റബ്ബേ നീ ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റി കൊടുക്കണം അല്ലാഹുവേ. ഞങ്ങളൊക്കെ മരണസമയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളെ ഒരു വട്ടമെങ്കിലും കാണാൻ, അതുപോലെ മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ, ഹബീബായ തങ്ങളുടെ കയ്യിൽ നിന്ന് കൗസർ വാങ്ങി കുടിക്കാൻ, അവിടുത്തെ ശഫാഅത്ത് കിട്ടാനെല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ മദീനയെ കാരണമാക്കണേ അല്ലാഹുവേ. അതിൽ ഇരുന്നത്, ലൈക്ക് ചെയ്തത്, ഷെയർ ചെയ്തത്, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയത്, അതുപോലെ എന്തൊക്കെ ചെയ്തതുണ്ടോ അതൊക്കെ നീ കബൂലാക്കി റബ്ബേ. അതിലൊക്കെ ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടം ലഭിക്കുന്നതിന് കാരണമാക്കി തരണേ അല്ലാഹ്. നരകം തൊടാതെ സിറാത്ത് പാലം വിട്ടുകിടന്ന് സ്വർഗത്തിലെത്തുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളെയും റബ്ബേ നീ ഉൾപ്പെടുത്തണേ റബ്ബേ. ഞങ്ങൾ ഇതിൽ ചെയ്യുന്ന ഓരോ പ്രവർത്തനങ്ങളും റബ്ബേ അതിന്റെ ഒരു കാരണമാക്കി തന്നെ അല്ലാഹ്. ഇരുന്നതും നീ ചൊല്ലിയതും നിന്റെ വേണ്ടതെല്ലാം ചെയ്തിട്ടുണ്ടോ എന്തൊക്കെ ഞങ്ങളിൽ നിന്ന് വിട്ടുപോകണ ഖബറിൽ ദോഷം നൽകണേ അല്ലാഹ്. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. പ്രിയപ്പെട്ട ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ ആഫിയത്തുൽ ദീർഘായുസ്സ് നൽകണം അല്ലാഹുവേ. ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും കാലം ഇസ്സത്തോടെ അഭിമാനത്തോടെ റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ പൊരുത്തത്തിലായി കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് റബ്ബേ നീ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹുവേ. ഞങ്ങളെ നീ ഏറ്റെടുക്കണേ അല്ലാഹ്. ആര് ഞങ്ങളെ കൈവടിഞ്ഞാലും റബ്ബാകുന്ന നീ ഞങ്ങളെ കൈവടിയില്ല അല്ലാഹു. ഒരുപാട് പ്രതീക്ഷയോടെ പ്രതീക്ഷയോടെ പങ്കെടുക്കുന്നവരാണ് അല്ലാഹുവേ. ഞങ്ങൾ പ്രതീക്ഷകളിൽ നിറവേറ്റി തരണേ അല്ലാഹുവേ. നിന്നിലേക്ക് ഉയർത്തിയ കരങ്ങൾ അല്ലാഹുവേ കൊണ്ട് മഖാം ഇബ്രാഹിം അങ്ങനെ ഒരുപാട് ദുആക്ക് ഇജാബത്തുള്ള മണ്ണാണല്ലോ റബ്ബേ. ദുആക്ക് ഇജാബത്തുള്ള മജ്ലിസുകളിൽ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹുവേ. ഞങ്ങളുടെ ദോഷങ്ങൾ ചെറുതും വലുതും രഹസ്യവും
ായി എണ്ണിയാൽ ഒടുങ്ങാതത്രയധികം തെറ്റുകൾ ചെയ്തു പോയവരാണ്. അടച്ചവനെ തെറ്റുകൾ കാരണം ഞങ്ങളെ നീ തട്ടിക്കളയല്ല റബ്ബേ, ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഗഫാറും റഹീമുമായ അല്ലാ, സർവ്വ പാപങ്ങളും നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളെ നീ കബൂലാക്കണേ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാ, ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ അശ്രീകളായി മുഹബ്ബീകളായി ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وسلام على المرسلين والحمد إن شاء الله. إن شاء الله. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. മുഴുവൻ ആളുകൾക്കും ആമീൻ ദുആ ചെയ്തുകൊണ്ട് ഉസൈക്കും